آل کولواہ مرحوم میر عبدالوارث جان کرکٹ ٹورنامنٹ شہری مالار ضلع آواران میں کھیلا گیا ہے۔ ٹورنامنٹ کے مہمان خصوصی پی سی بی کے گورننگ باڈی کے سابق رکن شاہ دوست دشتی تھے اور آواران کے وائس چیئرمین میر پیر جان بلوچ تھے۔ ٹورنامنٹ کا فائنل میچ عطا شاد کرکٹ کلب مالار اور زیمر کرکٹ کلب ہور کے درمیان کھیلا گیا۔ فائنل میچ زیمر کرکٹ کلب ہور نے 2 وکٹ سے جیت کر اپنے نام کر لیا۔ مقررہ 14 اوورز میں 113 رنز بنا کر آؤٹ ہوئے اور زیمر کرکٹ کلب ہور کو 114 رنز کا ٹارگٹ دیا، جو زیمر کرکٹ کلب ہور نے 13ویں اوور میں 8 وکٹوں کے نقصان پر ٹارگٹ پورا کر کے میچ 2 وکٹ سے میچ جیت لیا، جس نے وننگ ٹیم کو 20,000 اور رنر اپ کو 10,000 نقد انعام دیے اور گشکور کرکٹ کونسل کی 18 رجسٹرڈ ٹیموں کو بیٹ، وکٹ، بال، ٹیپ تقسیم کیے اور شاہ دوست دشتی نے کولواہ میں پریمیئر لیگ اعلان کیا۔ اس موقع پر شاہ دوست دشتی اور دیگر نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ کہ مئے مقصد ہمیش کہ اے وڑیں علاقہانی کرکٹ ءَ پروموٹ بکنیں اور نوجواناں انگیج بکنیں۔ منی ویژن مقصد ہمیش ایں۔ اور شما گندگا مرچی منا باز وشی بو کہ ادے ہرچی کہ نندوکیں مردماں اور واجہ شانی من باز منتواراں کہ اسپورٹ ءَ شریں وڑیا سپورٹ کنانا کہ من باز علاقہ شتگاں، من ہچو سپورٹ نہ ایتا اسپورٹ ءَ را کہ وتی مدد آپ تحت مردم سپورٹ کنگا۔ اور مرچی من شریں وڑیا کراؤڈ بھی گندگاں، وشیں تماشائی عوام بھی باز سپورٹ کنگا پلیئرانا، اے منی واسطہ باز وشی و مئے اسپورٹ مینانی باز وشیں گپے۔ اور من لوٹاں کہ ادے اسپورٹ پروموٹ بکاں، دیما برو، ادے نوجوان دیما بیاں، ٹیلنٹ ءَ پیش بداراں، وتی پرفارمنس ءَ اے ڈسٹرکٹ لیول ءَ یا بلوچستان لیول ءَ برواں۔ اور شما گندگا ماشاءاللہ وشیں کراؤڈے اور ادا چوشیں سہولت بھی نیست، نہ گراؤنڈ ات شریں۔ نوں مئے گوں سرکار ءَ گوں ریکویسٹ کہ ادا گراؤنڈ بدن لیب واسطہ نوجواناں کہ نوجوان بلے لیب گوازی ءَ انگیج باں اور دگہ سلی کار و دگہ منشیات ءَ چہ دور باں۔ نوں منی کوشش ہمیش کہ ادے اسپورٹ ءَ را ہرچ وڑیں سپورٹے بھی وتی مدد آپ ءِ تحت ءَ ما کنیں انشاءاللہ دیما۔ اور ما اے شریں وڑیا اے ٹورنامنٹ کامیاب، اے ٹورنامنٹ کمیٹی ءِ بھی من منت واراں کہ شریں وڑیا ایشاں محنت کتا اور ٹورنامنٹ ءَ را کامیاب کتا۔ اور مئے کوشش ہمے بھی کہ آئندہ اے وڑیں اسپورٹ ءِ ایونٹ جاری بہ باں، چاہے پریمیئر لیگ ءِ شکل ءَ باں، چاہے دگہ ٹورنامنٹ ءِ شکل ءَ باں، ما انشاءاللہ ہرچ وڑیں سپورٹ کہ مئے دستا بھی ما کنیں۔ اور ایشانی شما گندگا ئے مرچی ادا 18 ٹیم ءَ را ما سامان دیگا ایں کہ ہرچی کہ آئی ءِ سامان ءِ ضرورت آں، ٹیمانی، چیا کہ ادا ٹیم بیٹ و سامان چیز گران ایں، ادا غریبیں مردماں افورڈ کت نہ کناں۔ نوں مئے کوشش ہمیش کہ ایشاں ہر ٹیم ءَ تعاون بکنیں۔ مرحوم عبدالوارث ءِ براس ما ٹورنامنٹ ایر کرتہ وتی براسانی کمکانی اور بازیں مردم سپورٹ مارا گون انگو اور خاص کر شاہ دوست دشتی صاحب ءِ بازیں کمک و تعاونے، آئی ءِ بھی من منت واراں، مہربانی آئی ءِ کہ آتکا مارا سپورٹ کرتگے اور اے دگہ تماشی، اے دگہ مردماں بازیں مارا سپورٹ کرتا، آئینی بھی من منت واراں۔ آئینی باز مارا سپورٹ، آئی باز ضرورت ہے کہ آیا مارا سپورٹ بکرتے، مئے نوجوان بازیں چہ مطلب غلطیں کاراں چہ نشہاں، اے دگہ کاراں چہ بچتاں۔ و آئینی سپورٹ مارا الما لازم ضروری ہے۔ انچو کہ شاہ دوست دشتی صاحب ءَ مارا باز سپورٹ کرتا، آئینی بھی سپورٹ مارا ضروری ہے۔ منی چکے ناما جو ٹورنامنٹ منعقد بوتا، اللہ پاک اشرا باز عالی شان طریقہ کامیاب بنائینتا۔ اور مئے دعائیں کہ آئندہ بھی مئے علاقے کرکٹ والا کامیاب بہ، مئے کھلاڑی اور علاقہ را اللہ وشنامی بدن، سلامتی بدن۔ امید داراں کہ انشاءاللہ آئندہ واسطہ بھی ما باز باز سپورٹ کناں علاقے مردم اور معتبرین۔ انشاءاللہ اللہ ٹورنامنٹ ہمیشہ واسطہ کامیاب بکن، مئے علاقہ را اللہ وشنام بکن، کامیابی بدن۔ اے جگر منی وارث جان، یہ ٹورنامنٹ بوت تئی ناما، تو پریشان کت یہ دل منی، تئی یاد کاینت منا صبح و شاما۔ یہ اسٹیڈیم کہ استیں، یہ ما سرکار ءِ نیمگا چہ مارا رستا، سابقہ وزیر اعلیٰ میر عبدالقدوس بزنجو ءِ نیمگا چہ، تو یہ اسٹیڈیم مارا رستا۔ تو یہ اسٹیڈیم ہمیں کہ ما ساری ءَ ادا گوازی کرتا، انتہائی زیادہ سنگ بوتا اور انچو پٹ یلہ بوتا۔ تو نوں آئی کی تاوان ءَ چہ مارا یہ اسٹیڈیم چار دیواری اور یہ کمرہ رستگاں۔ تو آئی ءَ مارا یقین دہانی داتا کہ ما انشاءاللہ آؤکیں ٹیما مزید شمئے ہمے کرکٹ ءَ مزید تعاون کنی اور ادا ما لائٹنگ سسٹم بھی جنائینی نے۔ تو مئے مطلب اور علاقہ کہ میر معتبرین ہستاں، اسپیشلی میر پیر جان کہ ضلعی وائس چیئرمین آواران ایں، تو آئی کی تجویز ءِ وجہ چہ مارا مطلب یہ اسٹیڈیم رستا اور آئی کی کمک و تعاون ءَ چہ مئے ہرچ وڑیں اسپورٹس ءِ اسپیشلی کرکٹ ءِ کہ ضرورت است آ پورا بوگا ایں۔ پیشیں ادے مردم ءَ را زیادہ اے چیزے دوستی ہستیں، توجہ ہستیں۔ انتے نا، ہمے وجہ چہ مرچی زیادہ رش ایں۔ دور دورانی مردم آتگاں۔ انتے نا۔ آنی کہ جالے مردم اتکگاں۔ اے علاقہ چیا تو مردم وت بازاں، تو ہمے مردم اتکگاں درا ندارہ چارگا۔ خوشی ءَ چہ آیاں لازمی مدد کنگی نا۔ اے چیزانی واسطہ آ بدلگاں تچگایاں گرم ءِ سریں۔ ادا تو زانے تو ہچ نے نا۔ آ ہر کجا گی کرسی بستگی آگی سرا نندگ نبی۔ چو آسا گرم ہے۔ ہاں، اے سنگانی سر بھی انچو نندے تو گرم نندگ نبا۔ تو مجبور ہیں، آ باید اے چیزا کہ مدد نہ کنو، چے کنو؟ ہاں؟ تو ظاہر ہے مدد پہ کنا نا۔ بی بی نا میچ یہ ٹورنامنٹ بی بی تے مئے علاقے واسطہ شر بی۔ منشیات یہ نبی۔ نوجوان میچ کرن برابر بیتے۔ بی بی تے علاقے واسطہ یہ نہ سوچ نہ کرن نہ میچ۔ ویدن بی بی تے وشیم کی۔ واضح رہے کہ ٹورنامنٹ میں 15 ٹیموں نے حصہ لیا تھا، جبکہ کل 40 میچز کھیلے گئے۔ ٹورنامنٹ کی کامیابی کے لیے علاقائی معتبرین نے بھرپور انداز میں سپورٹ کیا۔